اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت حضور صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جس نے یہ دعا سید الاستغفار 7 مرتبہ ظہر کے نماز کے بعد پڑھے اللہ رب العزت اس کی جتنی دشمنی اس کے خوار اور ذلیل کر دیں گے
और जिसने शाम को एक मरतबा और सुबह को एक मरतबा ये दुआ पढ़े, अल्लाह रब्बुल इज़्ज़त उसकी शहीद दर्जा इनायत फरमा देंगे। और जिसने मगरिब के नमाज के बाद 21 मरतबा पढ़े, अल्लाह रब्बुल इज़्ज़त पूरे साल उसके रिज़्क़ की तंगी दूर कर देंगे। और